اچانک چھاپا ماریا، کیا وجہ ہے؟ فیضان بھائی، او بھائی دی کدے تکے تکے لگنے نا۔ نا، اساں نی کدے ملاقات ہوئی ہے۔ بھائی بالکل جی، لگنا تو یہی ہے، کدے تکیا تھیا تساں کی۔ ٹھیک۔ کدھر آئے ہو تساں؟ ہم آئے ہوئے تھے آج، سمجھو، اتھے کھڑی دربار سامنے سامنے۔ لایا ہے لا؟ میوے شیوے؟ تے ویسے ریگولر ہونے بیچنے جی، مٹی نے سارے برتن انہاں کول مل جانے نے۔ کیا آخنے، سارے برتن رکھے نے مٹی نے؟ جی، ہر ورائٹی ملے گی۔ جلیبیاں تے مڑسے تے پلس پکوڑے، نان شان۔ کیا لینے نا پروگرام ہے؟ بھائی ری چھپ گئے جی۔ ہاں جی، ماڑا بھرا، کیا سین ہے؟ بھائی، کس طرح لایا گلاس؟ 60 والا 80 والا۔ 60 والا تے 80 والا۔ بھائی، لگنا تسی رجے نو، ہن دوئے دوبارہ آرڈر دیکھنے نے ہن۔ میں آکھیا ایک ہور گلاس بناؤ، اس نے نال نہیں گزارا ہویا، ایک ہور بنا کے دیو۔ اکی نال نہیں گزارا ہویا؟ اکی نال گزارا ہونا ہی نہیں استاد جی۔ اے بھائی نا جناب اساں کی دتا اسپیشلی گفٹ۔ کیسی لنگر اچ اساں کی تے کوئی نہیں نصیب ہویا۔ تسی کوئی نہیں ہویا، اساں بکرا بھی کھادا، نال موٹا بھی کھادا، دال، ترے جگہ لنگر کھادا۔ اندر جاؤ دعا منگو، پھر لنگر لبنا ہے۔ اساں زیادہ راتی آونی ہے، جی ہاں، شامی۔ جیڑے نوجوان موڑے بچے ہونے نا، ہاں۔ او باش، او راتی نکلے۔ جیڑے مسٹنڈے ہونے نا، او راتی او راتی اچھنے، نہیں گل ہے۔ انہاں نا کم ہونا نا، آمنا بھائی، راتی۔ گل بھائی تساں زبردست آکھی ہے۔ جی ہاں جی۔ گڈ ہو گیا، گڈ ہو گیا۔ تے چاچو ری ماشاءاللہ لگے نا۔ بھائی ری ہسنے بڑے نے، لگنا اے انٹرویو دین گے۔ تے صبح نے لگے ہوئے یا؟ سر، کل آنے لگے ہیں، کل۔ تے کتنیاں بوریاں شوریاں لا چھڑیاں نے، کتنا آٹا لا چھڑے؟ 20 بوریاں، 20 بوریاں۔ 20 کلو دیاں 20 بوریاں؟ 20 نہیں، 40 بوریاں پھر 20، 20 کلو دیاں۔ اچھا۔ ماڑا نام محمد نظارت ہے، تے میں لنگر پکانا دا آیا دیگاں۔ دیگاں شیگاں پکا رہے ہو؟ تے کتنیاں کی دیگاں شیگاں لگ گئیاں نے؟ انشاءاللہ کوئی 50، 50 لگی رہی ہیں، تے ہن پھر 40، 50 رہنی ہے۔ اچھا، اچھا۔ مطلب خوب بنائی رہے ہو صبح نے؟ ہاں۔ مطلب سٹے نہیں تساں کیتی؟ لگے ہیں، لگے۔ کلے نے؟ پرلی سائیڈ بڑا زبردست لنگر دینے نے تے۔ وجہ کی دھکے کھا کھا کے لنگر تاں وی نہیں لبھن لگے آ۔ تکو جی ادھر شغل، تکو جی اے عوام نا حال ہے۔ اے تے کناتاں جڑیاں تروڑ کے اندر وڑ گئے نا۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ امید ہے کہ سارے دوست بھین بھرا بالکل ٹھیک ٹھاک ہوسن۔ اج موجود ہاں اساں کھڑی شریف، ماشاءاللہ جتھے عرس ہے۔ تے اج زندگی چ پہلی واری اتفاق ہویا اس جگہ پر آمنے نا، عرس آلے دیہاڑے۔ تے الحمدللہ اج اسی آئے ہاں عرس ہے اتھے، تے اج تساں کی سارا جیہڑا ویو ہے او وی دساں گے۔ تے باقی کیا کوئی سین ہے، کیا کوئی ماحول ہے اندر، او وی تساں نال اگے چل کے اساں شیئر کراں گے۔ تے ہن اساں چلنے آں دربار ال، تے اندر جاں گے۔ سب توں پہلاں اساں اتھے سلام شلام کراں گے، تے اس توں بعد جمعے آلا دیہاڑا ہے، تے جمعہ وی پڑھاں گے۔ تے پھر جیہڑا ہے نا اساں تساں کی ویو شیو وی دساں گے۔ تے باقی ہے کہ پہلاں تے کرونا وائرس نی وجہ توں دربار جیہڑی ہے پچھلے سال میرے خیال چ عرس نہیں سی ہویا، لیکن الحمدللہ اس واری ہویا ہے۔ تے بڑا عوام نا اتھا رش ہے۔ تے ہن آ جو تساں کی ویو دسنے آں۔ فائنلی اساں پجے آں جی اتھے، تے ہن اس سائیڈ تے تساں چیک کرانے آں، ادھر موٹر سائیکل ہی موٹر سائیکل، تے اس سائیڈ تے لنگر ماڑے خیال چلے ہے۔ اندر فی الحال تے لگی ہے دعا شعا ہن، تے اس تو بعد چلسی لنگر۔ اچھا عثمان بھائی، یہ دسو کہ اندر اسی گئے آں تے گوشت ہی نہیں، اتھا تے خالی سکا ہی گوشت ہے۔ اساں نال ہاتھ دھو کے۔ ہاں، اساں سمجھیا کہ اتھا کوئی لنگر وغیرہ ہے، لیکن یہ اتھا کچا گوشت، مطلب جیہڑا ہے او لگے نے اندر تقسیم کرن دا، اس وجہ تو تے اساں ہن اگے چلنے آں، اگے چل کے چیک کرنے کہ کیا سین ہے۔ اچھا، ادھر پولیس نیاں بڑیاں گڈیاں نا، اللہ خیر کرے۔ فائنلی اساں ماری ہے انٹری، تے کیونکہ او سائیڈ اپر جیہڑا نا بہت زیادہ رش ہونا ہے، تے اساں بیک سائیڈ اپروں آئے ہاں، ٹھیک ہے۔ تے اس سائیڈ تے پولیس نیاں کھلوتیاں نے گڈیاں، تے لگنا اتھے پولیس بہت زیادہ ہے گی، تے عوام اتھے گھٹ ہوئے گی۔ کیا آخنے ہو؟ فائر بریگیڈ بھی آوے۔ فائر بریگیڈ والی گڈی بھی آئی ہے اتھے۔ پورا انتظام ہے، پورا بندوبست ہے سیکیورٹی نا۔ کم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھائی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ اے بھائی ری ماشاءاللہ اساں لبھے نہیں اتھے، تے کیا بیچ رہے ہو؟ ناریل بیچنے بھائی جی۔ کیا ریٹ ہے اس نا؟ 20 روپے، 50 روپے۔ اچھا، مہنگا تے نہیں لایا؟ نہیں، بالکل صحیح ریٹ لگا۔ پکی گل ہے؟ پکی گل ہے۔ تے کیہڑی جگہ تو آئے ہو تسی؟ روات اڈے تو۔ ٹھیک ہو گیا، زبردست ہو گیا ماشاءاللہ۔ اساں ہن لے لین جناب انہاں کو بھائی رنگ ناریل۔ تے تریاں نے کتنے پیسے ہو گئے؟ 60 روپے۔ 60 روپے ہو گئے۔ ٹھیک ہو گیا، لو جی۔ ہاں جی، کیا ماحول ہے؟ زبردست ہے؟ زبردست۔ پکی گل ہے؟ جی بھائی، پیسے نکلے زبردست۔ صداقت بھائی لگے ڈرون نی پرمیشن لین، کیونکہ اتھے پچھ کے اسی فلائی کراں گے، کیا پتہ اجازت ہے یا نہ۔ کیا آخنے بھائی ری؟ کیا آخنے، اڈا سکنے ہو نا ڈرون؟ ہاں، نہیں، اس نے بارے معلومات نہیں۔ اچھا۔ کیا آخنے، ویسے پابندی ہے گی؟ اس نے بارے کیا؟ معلومات کونی۔ تو معاملات کیا آخیا تو پہلے؟ او زبان او بس زبان۔ ناریل کھادا تھا۔ ہاں جی بھائی، کیا حال ہے تساں نا؟ تے کتھوں آئے ہو تسی؟ میں کھیڑا۔ کھیڑا، زبردست ہو گیا۔ تے عرس نے بارے دسو، اساں تے زندگی چ اتھے پہلی واری آئے ہاں، تے اول ماحول شول ہونا اتھے؟ اچھا جی، میں آپ پہلی واری آیا۔ اچھا، تسی بھی پہلی واری آئے ہو، زبردست ہو گیا۔ اس نا مطلب ہے دو ہی اکے جے ہاں۔ ماشاءاللہ جی، اندر جمعہ، ماشاءاللہ جمعے نا ٹائم ہو گیا، کیا آخنے ہو؟ بالکل جی، جمعے نا ٹائم ہی ہویا۔ جمعے نا ٹائم ہو گیا ماشاءاللہ، تے عوام نا جیہڑا نا کافی رش ہے اندر۔ تے اے وی ماشاءاللہ بڑی زبردست گل ہے کہ اج جمعے نا دیہاڑا وا، تے جمعے آلے دیہاڑا اسی نصیب ہویا اتھے دربار اپنا آونا۔ کیا آخنے ہو؟ بالکل جی۔ آ جو جی، ہن چلیے اندر تے جمعہ شمعہ پڑھنے آں، تے جمعے دے بعد پھر ملنے آں۔ ہاں جی، ہن جتیاں کتھے رکھیے؟ اتھے تے کوئی نہیں، بندہ وی نہیں کوئی کھلوتے آ۔ نہیں تاں ایک ہور کم کرنے آں۔ جیڑا بیگ ہے، اس وچ ہی پا لینے آں۔ ہاں، بیگ ہے، اس نے شاپر وی ہے، تے ایہہ کم نہ کریے۔ شاپر، شاپر ہے جی، کول شاپر ہے۔ کیا پتہ اتھے چان ہی نہ جان کی کہ اتھے اکثر ایہہ جی جگہ تو اکثر جتیاں شتیاں جیڑیاں غائب ہو جانیاں۔ کیا آخنے ہو؟ چلو ہن بیگا چ پا لینے آں اسی۔ اس سائیڈ تے چلنی ہے پئی صفائی وغیرہ۔ کیا آخنے ہو جی؟ بالکل جی، صفائی جی کر رہے نے۔ زبردست ہو گیا۔ تکلیف نہ ہوئے، دھوڑ شوڑ اٹھا کے تکلیف تے دتی ہے نے، چلو تھوڑی خیر ہے۔ چلو خیر، یہ تے کہ کچھ دفعہ نال چلنا ہی رہنا ہے نا۔ کیا آخنے ہو، عوام ہی عوام نہیں ہر پاسے؟ عوام بہت زیادہ ہے جی، عوام نا اندر بھی بہت زیادہ رش ہے، تے باہر بھی بیٹھے نے بندے۔ اس وجہ تو عوام زیادہ ہے۔ ہاں، تقریباً میرے خیال ہی کرونا رہیا نا، کرونا تو بعد ماڑے خیال وچ ہن ہی عرس ہویا ہے۔ 2 سال بعد ہو رہیا ہے عرس۔ 2 سال بعد ہو رہیا ہے؟ بالکل، 2 سال بعد۔ ٹھیک ہو گیا، زبردست ہو گیا۔ بیٹھی ہے جی عوام تے اتھے نال ہی اتھے جناب ہے حلوہ ہے گاجراں نا۔ تے ہن چلنے آں اندر، دربار نے اندر چلنے آں تے پھر دسنے آں کہ کیا کوئی سین ہے اگے۔ اتھے جتیاں دیاں ٹوکریاں ہی ٹوکریاں بھریاں نے، اللہ خیر کرے۔ اے ٹوکریاں جی۔ بازار وچ ماشاءاللہ کافی رونقاں شونقاں لگیاں نے، کیا آخنے ہو؟ تے آج ہن چلنے آں اتھوں اندر، انہاں مشیناں چ گزرنا پیسی۔ چلو جی۔ سیکورٹی نا بڑا بھرپور انتظام ہے، کیا آخنے ہو؟ بالکل جی، اس سائیڈ مشین بھی لگی ہے۔ عوام ہے، اتھوں اندر سکین کر کے اندر آون دینے، ویسے نہیں آون دینے پے۔ ہاں جی، جتیاں جمع کرانیاں نے یا بیگے چ پانیاں نے؟ اے تے سارے ڈرون والے بیگے وچ۔ نہ، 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 نہ۔ سر، اے جو جوڑے نا۔ اج بڑا ریٹ لائی ہے جی۔ کیا ریٹ ہے؟ کیا ریٹ ہے؟ 150 روپیہ۔ ٹھیک ہو گیا۔ جتیاں رکھا چھوڑیاں نے؟ رکھا چھوڑیاں، 150 روپیہ منگیا نے۔ ٹھیک ہو گیا، کوئی نہیں زیادہ ہے۔ جے لب جان واپسی تے صحیح سامان زیادہ تے کوئی نہیں۔ ماشاءاللہ جی، اندر عوام نا جڑا ہے نا کافی زیادہ رش ہے۔ تے ادھر بھی عوام بیٹھی ہے، تے جس پاسے تکو تے عوام ہی عوام ہے۔ اچھا، اے لائناں کس واسطے لائیاں نے؟ اے تاراں شاراں بڑیاں بنیاں نے۔ رش نی وجہ تو جگہ۔ اچھا، لیکن تکو اساں نی عوام کیا سمجھنے، اس عوام نے بارے کیا آخنے ہو؟ اے سمجھنی ہے کوئی تاراں شاراں ہی؟ کیا سمجھنی ہے جی عوام؟ اے رسیاں لگیاں نے ماڑے خیال وچ۔ تکو، انہیں رسیاں لانے نا کوئی فائدہ نہیں ماڑے خیال وچ۔ کوئی نہیں۔ مقصد کوئی نہیں۔ کوئی نہیں۔ ٹھیک ہو گیا۔ اساں بھی پھر یہی کام کرنے ہن۔ او ادھر تک دیکھ سکتے ہو ناظرین۔ سامنے، سامنے۔ ادھر ناظرین لب گئی ہے۔ ادھر کھڑے جی عمران نور کشمیری صاحب، دیکھ سکتے ہو ناظرین، سامنے، سامنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھائی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی، اللہ کا کرم ہے جی، سامنے سامنے۔ تے اج کدھر آئے ہو تساں؟ ہم آئے ہوئے تھے اج، سمجھو، اتھے کھڑی دربار سامنے سامنے۔ اچھا۔ آج تے مل گئے ہو۔ ٹھیک ہو گیا، میں بھی تکیا، میں کہا چلو، اساں کی ویسے یقین ہے سی کہ اساں اگر دربار پر گئے ہو نا، تے عمران صاحب یہ ہو ہی نہیں سکنا نہ آئے ہو۔ ہاں، دیکھ سکتے ہو نا جی، سامنے سامنے۔ سامنے سامنے۔ لے آئے ہو یا بندے شندے بھی نال آندے نے، گارڈ شارڈ؟ گارڈ دے باغ لائے۔ اچھا، یہ دسو نا ساڑے ناظرین کی یہ چینل سبسکرائب بھی کوئی نہیں کرنے۔ میں بتانا چاہتا ہوں، میں کشمیر کو چینل کو لائک کرو، سبسکرائب اور فالو کرو، کمنٹ کرو، دونوں ہتھاں نال۔ راز ہے، دواں ہتھاں نال کیوں سبسکرائب کروانے ہو چینل؟ تو پتہ ہے، ایک ہاتھ تھک جاتا ہے۔ ایک ہاتھ تھک جاتا ہے۔ ایک ہاتھ تھک جاتا ہے۔ ٹھیک ہو گیا، زبردست ہو گیا۔ اللہ خیر کرے، بہت رش ہے۔ جتیاں تو اندازہ لو تسی کہ اتھے ٹوکریاں فل ہو گئیاں، جتیاں رکھنے نی جگہ ہی نہیں لبھی عوام نی۔ ادھر کیا پیا جی، ڈولیاں نظر آئیاں نی سائیڈ تے۔ تے اے کیا سین ہے انہاں نا؟ اے سارے اسی ڈولی آکھنے نے۔ اچھا۔ تے جڑے عوام منت شنت نہیں منگی ہونی۔ بالکل۔ اے اس وجہ تو آنے کہ جناب۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے جی بھاجی، شکر ہے۔ کتھوں آئے ہو تسی؟ اسی گوجرانوالے۔ گوجرانوالے ہو؟ جی ہاں۔ ہر سال آنے ہو یا پہلی باری آئے ہو؟ نہیں، ہر سال۔ ہر سال آنے ہو؟ جی۔ تے کیا کوئی سین ہے کہ کس وجہ تو آنے ہو؟ کوئی اپنا کوئی راز دسو اساں کی۔ بس راز، راز ہی راز۔ اچھا، ٹھیک ہو گیا، زبردست ہو گیا۔ تے عوام شوام اگے بھی آنے رہے ہو تے اتنی ہونی ہے یا اگے زیادہ رش ہونا ہے؟ زیادہ ہونا۔ اگے زیادہ رش ہونا سی، اس واری گھٹ ہے۔ نہیں، رش ہونے ہوئے گا، ٹھہر کے ہوئے گا۔ ٹھیک ہو گیا، زبردست ہو گیا۔ اچانک چھاپا مارے، کیا وجہ ہے؟ اچانک، اچانک چھاپا ماریا یار، تساں پتہ ہی کونی کہ تساں کول بندے کھلتے ہوئے یا اگے پچھے آئے۔ اساں کی، حالانکہ اساں کی چاہینا سی، اساں سوچیا سی کہ اج فیضان بھائی اور عتیق بھائی اج آئے ہون گے، انہاں نال ملاقات کراں گے، سرپرائز ہوئے گا۔ تے تساں آپوں آ کے اساں کی توڑ دتا ہے، کیا وجہ ہوئی ہے؟ مزہ نہیں ہے، گپ سنا، اے ڈالی نہیں ٹھیک ہے، انہیں ویڈیو نے کلپ بنانے پے سے، میں آنی ہاتھ رکھیا ہے، مگر انٹرویو کہنے لگے پے، پھر میں رکی گیا۔ گیاں۔ اچھا۔ انہاں بھائیاں سیانی کندا، پھر انہاں بھائیاں وی سیانی کندا آ۔ انہاں میں لیٹ تکیا ہے۔ انہاں لیٹ تکیا۔ لیکن میں لیٹ تکیا۔ ہاں، میں اتھوں جانا پیا سا، میں پچھانی کندا، میں خالی انہاں کنڈی نی سائیڈ میں تکیا، میں اے بھائی حفیظ رہے۔ پر انہاں منڈ کونا جے منہ آلی سائیڈ میں تکاں تے کنفرم ہوئی جا۔ پھر میں آؤں اس ہور یوٹیوبر اس طریقے ملنا جلنا کوئی نہیں آ۔ بالکل، یہی گل ہے۔ زبردست ہو گیا جی، ویلکم کرنے آں تساں۔ بہت شکریہ، جزاک اللہ۔ تے کہڑے ٹائم تساں اتھا آئے ہو؟ اساں بس اتھے کوئی ادھا کی گھنٹہ آیا آئے ہاں۔ اچھا، اچھا۔ پہلاں باہر بڑا رش سی۔ اچھا، اچھا۔ چلو اندر ہن چلنے آں۔ اساں اصل گڈی جیڑی ہے نا، او کافی پچھے کھلا گئے آں۔ اچھا، گڈی کتھے کھلائی ہے تے؟ اساں وی گڈی پچھے کھلائی ہے، تقریباً 1 کلومیٹر نا سفر بننا، پیدل اساں اتھا آئے ہاں۔ تساں میرپور آلے راستے تو آئے ہوگے؟ ہاں، بالکل، اساں اس طرح آئے ہاں۔ تے ادھر کیا کوئی سین سی، پولیس وغیرہ ڈکنی تے نہیں پئی گڈیاں؟ پولیس والے ڈکنے کونی ہے، مگر چیک اپ کرنے، ٹھیک ہے، جس طرح اتھوں انٹر ہو، اندر چیک کرنے صحیح پراپر طریقے نال، کیونکہ اتنی عوام میں سو مسئلہ ہوئی سکنا، چیک کرنا پولیس نا حق بننا ہے، اور اس وجہ سے جڑا چیکنگ زبردست تھی۔ رضوان بھائی، او بھائی ری کدے تکے تکے لگنے نا؟ تکے تکے لگنے۔ ہاں۔ اللہ جلو نا اگے، کلوز تو تکو۔ السلام علیکم۔ بھائی۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ، ٹھیک۔ کیسی ہے؟ السلام علیکم۔ السلام۔ کیا حال ہے بھائی؟ ٹھیک ٹھاک۔ بھائی جی، لگنا اساں نی کدے ملاقات ہوئی ہے۔ بھائی بالکل جی، لگنا تو یہ ہے، پورا تکیا تھا تساں کی۔ ٹھیک ہو گیا، زبردست ہو گیا۔ یوٹیوب تے کئی باری تکی۔ اچھا، اچھا۔ تے ماشاءاللہ انجوائے کیتے آ گئے۔ ہاں، اساں بھائی انجوائے تے نہ کرنے آستے آئے وے۔ اچھا۔ اساں بیسیکلی آئے۔ السلام علیکم جی، کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اور جی، کدھر سیٹ ہو؟ جی، ٹھیک ٹھاک۔ ٹھیک ٹھاک۔ تساں سناؤ؟ کہڑا تشریف لائے ہو جی؟ اساں بس کوئی ادھا ہی گھنٹہ ہویا، بس دعا منگی ہے تے نماز پڑھی تے ہن واپس ٹری۔ مزہ آیا نا؟ اساں الحمدللہ یہ انہاں اج تریا مہینہ اینڈ نہیں ہویا۔ اچھا۔ تے میں کوئی اے ستواں چکر آ۔ ٹھیک ہو گیا۔ تے راہ سفر ٹھیک رہیا؟ سفر بہترین جی، ماشاءاللہ۔ ٹھیک ہو گیا۔ پہلے گل کر رہے تھے کہ ہو سکنا ملاقات ہو جائے۔ نہیں، نہیں، میں تاں تقریباً پچھلے 8 سال سو ہر عرس پر اچھنا، اے 2 سال جڑے کرونا نی وجہ سو مس ہویا۔ صحیح ہے۔ اللہ جی، ہن جمعے واسطے عوام جڑی ہے ریڈی ہے، تے ہن جمعے نی نماز ہون لئی ہے، تے ہن جمعہ اسی وی اتھا پڑھنے آں۔ ماشاءاللہ، خوش قسمتی آلی گل ہے کہ اساں کی وی جناب کھڑی شریف دربار نے اندر شب برات آلے دیہاڑے جمعہ جڑا ہے پڑھنا نصیب ہویا ہے، الحمدللہ۔ تے عوام چیک کر سکنے، اندر مسجد وی فل ہے تے باہر وی جڑی ہے عوام بہت زیادہ بیٹھی ہے۔ چیک کرو، ہر پاسے عوام ہے۔ بازار وچ کوئی رونق شونق ہے یا نہ؟ ماشاءاللہ جی، بہت زیادہ رونق لگی ہوئی ہے، اللہ پاک رونق لائی ہوئی ہے، کیونکہ ولیاں مزار ہے، اتھے رونق لگی ہے۔ ٹھیک ہو گیا، زبردست ہو گیا۔ وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون۔ جمعے نی نماز کھلو گئی ہے، تو ہن نماز پڑھ کے تے پھر انشاءاللہ تساں دسنے آں باقی صورت حال۔ ماشاءاللہ جی، جمعہ اساں پڑھیا ہے الحمدللہ، تے ہن اساں نیکسٹ چلنے آں اگے۔ لب جانیاں واپس نا۔ تکو ہن پھر کون آوے؟ رش ہی بہت زیادہ ہے۔ کیا آخنے ہو؟ لب ہی جاسن، دعا منگو، دعا منگو۔ ڈولی چائی جی ماشاءاللہ بھائی نا سرے پر۔ زبردست ہو گیا۔ ہن اساں آئے آں بازار آلی سائیڈ تے۔ تے کیا سمجھنے ہو، رش شش ہے بازار وچ کافی؟ کیا آخنے ہو؟ بہت زیادہ ہے۔ بہت زیادہ رش ہے تے بندے پر سمجھو کہ بندہ چڑھے اتھے۔ جی ہاں، اس طرح ہی ہے۔ کیا خیال ہے؟ تے رش ہی رش ہے ہر پاسے۔ یار، عرس ہے تے اتنا بڑا۔ یا جے رش ہے تے اپنیاں جیباں نا وی خیال رکھنا پینا، کیا آخنے ہو؟ چلو۔ تے باقی ماشاءاللہ جی بڑی عوام آئی ہے۔ اس سائیڈ تے پین سارے مٹی نے برتن۔ ٹھیک ہو گیا۔ السلام علیکم۔ کیا حال ہے بھائی، ٹھیک ہو؟ کیا نام تساں نا؟ یاسر۔ یاسر، ٹھیک ہو گیا۔ تے اے تساں کیا سٹال لایا ہے لا؟ میوے شیوے؟ تے ویسے ریگولر ہونے ہو اتھے یا کدے کدے؟ ہاں، کدے کدے۔ اساں خالی شب برات ہی بنانے۔ ویسے کتھے دکان رکھی ہے تساں؟ میں کوئی نہیں، میں رکھیا۔ سٹال ہی لانے ہونے ہو۔ زبردست ہو گیا ماشاءاللہ۔ کم کاج ٹھیک ہے اج؟ ہاں، شکر ہے۔ ٹھیک ہو گیا، زبردست ہو گیا ماشاءاللہ جی۔ اے بھائی رہے نے یاسر بھائی، انہاں نا اس سائیڈ پر لگیا سٹال۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی کیا حال ہے؟ جی ٹھیک ٹھاک۔ کیا نام تساں نا؟ اسامہ۔ ٹھیک ہو گیا۔ تے اے سٹال ہر روز لانے ہو یا جی، سپیشل ڈے؟ ہر روز لگتا ہے یہ۔ ٹھیک ہو گیا۔ تے کم کاج ٹھیک ہے؟ الحمدللہ۔ ماشاءاللہ زبردست ہو گیا۔ تے بھائی ری اتھا بیچنے جی مٹی نے سارے برتن انہاں کول مل جانے۔ کیا آخنے ہو، سارے برتن رکھے نے مٹی نے؟ جی، ہر ورائٹی ملے گی۔ زبردست ہو گیا۔ ٹھیک ہے جی، جزاک اللہ ماڑا بھرا۔ تے ادھر جناب پکوڑے، سموسے تے مڑسے تے نان۔ ادھر جناب جلیبیاں تے مڑسے تے پلس پکوڑے، نان شان تے عوام خرید رہی ہے سائیڈ تے۔ تے ادھر ہی اگے نال ہی جناب اس سائیڈ تے بچیاں نے کھلونے تے اس نے نال جیولری وغیرہ۔ تے زیادہ تر اتھے بچیاں نے کھلونے شلونے نی سائیڈ اپر۔ تے ماشاءاللہ زبردست ہو گئی۔ لینے نا پروگرام ہے؟ کڑے نہیں ہوئے نکیاں دے۔ اچھا، پے نہیں تھے؟ چیک کرنے۔ چلو جی، چیک کرو جی۔ ماشاءاللہ جی، ہر پاسے رش ہی رش ہے۔ کیا آخنے ہو؟ بالکل جی بھائی جان، بڑا رش پیا ہے۔ زبردست ہو گیا ماشاءاللہ۔ بچیاں نیاں تے میں آخنا اتھے رونقاں ہی رونقاں۔ یہی بچیاں نا سامان ہے اتھا۔ ٹھیک ہو۔ اساں بڑے تے اتھا کوئی کم نہیں۔ باقی ہن او تے فرسٹ ٹائم انٹری والا بازار سی، تے ادھر اگے وی بازار ہے۔ تے ادھر وی ماشاءاللہ بڑا عوام نا ہجوم ہے، بڑا رش پیا اتھے۔ تے سمجھ لو کہ بندے پر بندہ چڑھیا، چیک کرو کتنا رش ہے اتھے۔ تے ادھر ہی نال مارکیٹاں لگیاں۔ اے بھائی ری ٹھیک گل کرن گے، کہنے بھائی ری چھپ گئے جی، سامنے آ جاؤ نا، کیا ہو گیا؟ کیا حال ہے؟ کیا ناں تساں نا؟ ٹھیک ہو گیا۔ کیڑی جگہ گھر نے؟ اچھا، اپنے بڑے ہو، کیا وجہ کی؟ اچھا، اچھا، اچھا۔ تے کیسا جا رہا کم کاج؟ زبردست ہو گیا۔ ٹھیک ہے جی، ماڑا بھرا، تسی چھپنے ہو تے میں آخیا چلو ٹھیک ہو گیا، اوکے۔ ہاں جی، ماڑا بھرا، کیا سین ہے؟ کیا چیز نہیں پسند آیا؟ نیمبو ہوا ہے؟ نہ، نہ، دین گے بھائی ری انشاءاللہ۔ کیا موڈ ہے، کیا گنے نا جوس پینا ہے؟ جی، بڑا پھر پھر کے گرمی لگی ہے ہن، تریہہ وی بڑی لگی ہے۔ پھر پھر کیا نا، تریہہ لگ گیا، تے اس وجہ دوستاں آخیا کہ گنے نے جوس نا گلاس ایک سٹیے، کیا خیال ہے؟ بھائی، کس طرح لائے گلاس؟ گلاس 60 والا، 80 والا۔ 60 والا تے 80 والا۔ چلو، ترے گلاس دسے نے اساں۔ ہو گئے تیار؟ ٹھیک ہو گیا، زبردست ہو گیا۔ نیمبو والے دسے نے؟ نیمبو صحیح۔ ٹھیک ہو گیا۔ گلاس دیو نا بھائی رنگی۔ اساں نے ترے گلاس ریڈی۔ تے ہن لیو جی، لیو چکا ہے۔ ٹھنڈ پئی ہے نا؟ بڑی ٹھنڈ پئی ہے جی۔ پکی گل ہے؟ مزہ آ گیا جی۔ مزہ آ گیا، چس آ گئی ہے۔ اک گھٹے سارا نس گیا۔ اکے گھٹے جس طرح؟ سارا اکے گھٹے۔ اچھا۔ 100 چ کتنے پرسنٹ ٹھنڈ ہے؟ بھائی، 50 پرسنٹ۔ پسینے نال حال ہی بندہ، ٹھنڈ سے کتے آ گئی ہے۔ ہن گلاس سٹیا نے اندر، تے ہن ٹھنڈ پے گئی ہے، پہلاں گرمی سی۔ باقی بھائی لگنا تسی رجے نو، ہن دوئے دوبارہ آرڈر دیکھنے نے ہن۔ میں آکھیا اک ہور گلاس بناؤ، اس نے نال نہیں گزارا ہویا، اک ہور بنا کے دیا۔ اکی نال نہیں گزارا ہویا؟ اکی نال گزارا ہونا ہی نہیں استاد جی۔ اچھا، دوآ وی مگر آرڈر کر چھڑیا۔ دوآ وی مگر آرڈر ہے۔ تساں وی بھائی دوآ آرڈر کر چھڑیا ہے۔ میں تے نہ پینا دوآ، ماڑے واسطے اک ہی بہت ہے۔ او تے 50 پرسنٹ اسیں بھائی نہ نہ اتنی گل اسیں پتہ کیا ہے۔ اچھا، اے دوئے دوئے گلاس، اللہ خیر کرے۔ ماشاءاللہ جی، بھائی نا اتھے جناب لایا سٹال، اے چیزاں شیزاں اتھے بیچ رہے نے لیاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ ہاں جی جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو نا؟ جی الحمدللہ ٹھیک ٹھاک، تساں سناؤ کیا حال ہے؟ جی شکر الحمدللہ جی، اللہ نا کرم ہے جی۔ تے کیسا کم کاج؟ شکر الحمدللہ، زبردست ہے جی۔ ٹھیک ہو گیا۔ تے کیڑی جگہ گھر تساں نے؟ میں بیسیکل چکسواری دا رہنے والا۔ اچھا۔ جی ہاں۔ پراپر اتھے ہی ہونے ہو یا کدے کدے؟ ویسے میلے پر آئے ہیں اس وجہ سے۔ اچھا، میلے واسطے سٹال لائے ہیں۔ تے عوام تعاون شاون کر رہی ہے، چیزاں شیزاں لے کے جا رہی ہے؟ تعاون کر رہی ہے، عوام بڑی چنگی ہے۔ ٹھیک ہو گیا۔ زبردست ہو گیا۔ 20 سال ہو گئے سائیں۔ اے وی بھائی ری جناب آنے اسیں 20 سال ہو گئے نے اتھے، تے کیا حال ہے تساں نا؟ الحمدللہ بابا۔ اے تساں کس طرح آئس کریم وغیرہ بیچنے ہو؟ جی، آئس کریم، آئس کریم۔ اے تاں سیزن وائز ہونی ہے۔ جی ہاں، الحمدللہ سے۔ تے سردیاں چ پھر کیڑی چیز بیچنے ہو؟ چلنی ہے آئس کریم۔ سردیاں چ وی؟ جی ہاں۔ تے اسے جگہ پر ہونے ہو؟ اے تے برانڈ چلنا ساڈا۔ اچھا، برانڈ، ماشاءاللہ جی، آ بھائی ہوراں نی پکچر وی میں زوم کر کے دس چھوڑنا۔ تے کتنے، 20 سال تو اتھے کم کر رہے ہو؟ 21 سال، 21 سال ہو گئے۔ 21 سال اسے جگہ پر یا کدھر ادھر وی؟ زبردست ہو گیا ماشاءاللہ جی۔ باقی جے اگر تساں اتھے آؤ دربار پر کھڑی شریف، تے بھائی ہوراں کولوں جناب آئس کریم لازمی ٹرائی کرنی ہے، کیونکہ انہاں آکھیا کہ اساں نی برانڈڈ آئس کریم ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی آئس کریم تساں لئی ہے، چیک کرو ہاں کیا جا ٹیسٹ ہے، زبردست ہے۔ جی۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی بھائی، کیا سین ہے؟ بہت اچھا ٹیسٹ ہے جی۔ اچھا، تے پہلی باری آئے ہو کھڑی شریف یا اگے وی آنے رہے ہو؟ اگے بھی آئے ہیں جی۔ انجوائے خوب کیتا ہے؟ جی ہاں۔ زبردست ہو گیا جی۔ اے بھائی نا جناب اساں کی دتا اسپیشلی گفٹ۔ آنے تساں اساں جناب ویڈیو بنائی ہے۔ تے تساں جناب ٹرائی کر کے تکو کہ کیسا ٹیسٹ ہے۔ تے ہن الحمدللہ اساں اس کی ٹرائی کرنے آں۔ بھائی بڑا پیار محبت ہے تساں نا۔ الحمدللہ۔ ٹھیک ہو گیا، ہن ٹرائی کر کے ٹیسٹ دسنے آں۔ ماشاءاللہ جی زبردست ہو گیا، وی آئی پی سمجھ لو گے۔ السلام علیکم بھائی، کیہڑی جگہ تو آئے ہو؟ نتھیا ٹاؤن۔ کدھوں؟ نتھیا ٹاؤن۔ سیالکوٹ تو؟ نتھیا ٹاؤن تو۔ نتھیا ٹاؤن۔ ٹھیک ہو گیا، زبردست ہو گیا۔ اے منت سوہی سے؟ اچھا، انہاں بھائی نا سوہی سی۔ زبردست ہو گیا۔ سالوں سال سرکار یہ چڑھنے۔ سالوں سال چڑھنے۔ سالوں سال آنے ہوتے ہیں۔ زبردست ہو گیا ماشاءاللہ جی۔ السلام علیکم ماڑا بھرا، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، بس سلام، تساں سناؤ، ٹھیک ہو؟ الحمدللہ ٹھیک ٹھاک۔ کیا ناں تساں نا؟ ذیشان علی جناب۔ ٹھیک ہو گیا۔ تے تساں نا بھائی کیا ناں ہے؟ علی حسنین ہے جناب۔ تے کیہڑی جگہ نال تعلق ہے؟ اے منگلا ہیملٹ ہے جناب۔ ٹھیک ہو گیا۔ تے ماشاءاللہ آئے سو ادھر کھڑی دربار پر۔ جی، جی۔ تے کیا کوئی سین ہے؟ بہت اچھا ماحول سی جی، بہت پیارا۔ اچھا۔ تے ماشاءاللہ اگے بھی سدری میلے ہونے نے۔ اچھا۔ لنگر رہنے نے۔ ٹھیک ہو گیا۔ دنیا آونی جانی۔ اچھا۔ تے بے شمار قسم نے بہڑے، بچے، بکرے۔ ٹھیک ہو گیا۔ تے لوگ دعاواں لنگر شنگر کھادے؟ جا۔ ٹھیک ہو گیا۔ کیسی لنگر اچ اساں تے کوئی نہیں نصیب ہویا۔ تساں کوئی نہیں ہویا، اساں بکرا بھی کھادا، نال موٹا بھی کھادا، دال، ترے جگہ لنگر کھادا۔ اساں کی تے لبھی کوئی شے نہیں۔ اے دال یا، اے او سامنے ٹینٹ نہیں، اتھوں دال دینے۔ اچھا، اچھا، اچھا۔ اساں کی تے نہیں سی یارا پتا۔ چلو، اے وی انفارمیشن دتی اساں۔ دالاں، بچے، بکرے تے بڑی بڑی اگے بھی آونے ہونے ہو؟ جی ہاں، اساں تے پکے آونے۔ پہلے اندر جاؤ، دعا منگو، پھر لنگر لبنا ہے۔ اساں دعا شعا منگی آ سارے وی۔ اچھا، اے دسو، اگے بھی آونے رہے ہو؟ جی ہاں۔ ٹھیک ہو گیا۔ تے پہلاں زیادہ رش ہونا سی، اس واری زیادہ رش ہے؟ نہیں، وچ کرونا وائرس نی وجہ تو کوئی سال دو سال بریک رہیا ہوا ہے۔ اچھا۔ تے اس واری میرے خیال ہے تے بہت زیادہ رش ہے۔ ٹھیک ہو گیا۔ تے دن نا ٹائم ہے تے راتی بہت زیادہ رش ہونا ہے۔ اصل عوام زیادہ راتی آونی ہے، جی ہاں، شامی۔ جڑے نوجوان موڑے بچے ہونے نا، ہاں۔ او باش، او راتی نکلنے۔ ٹھیک ہو گیا، زبردست ہو گیا۔ صحیح، صحیح گل بھائی۔ نہیں، سلجھے لوگ، بزرگ، بچے، عورتاں، اے دن نے ٹائم اچھنے تے راتی انہاں لوکاں نا کوئی کم نہیں ہونا۔ ٹھیک ہو گیا۔ تے جڑے مسٹنڈے ہونے نا، او راتی او راتی اچھنے، نہیں گل ہے۔ انہاں نا کم ہونا نا، آمنا راتی۔ گل بھائی تساں زبردست آکھی ہے۔ جی ہاں جی۔ گڈ ہو گیا، گڈ ہو گیا۔ ماشاءاللہ لگنا ہے لنگر نیاں تیاریاں ہو رہیاں نے، کیا آخنے ہو؟ جی، جی۔ تے اتھے منڈے وغیرہ تیار ہو رہے نے۔ تے چاچو ہوری ماشاءاللہ لگے نے۔ زبردست ہو گیا، زبردست ہو گیا۔ ادھر بھائی ہوری لگے نے ماشاءاللہ اچ آٹا گنن۔ بھائی ہوری ہسنے بڑے نے، لگنا اے انٹرویو دین گے۔ باقی عوام بہت ہسنی ہے۔ کیا آخنے ہو جی؟ کیا ناں ہے تساں نا؟ ساڑا ناں ناصر ملک ہے، اساں آزاد کشمیر کوٹلی تو آئے ہاں۔ ٹھیک ہو گیا۔ سپیشل لنگر بنانے واسطے۔ لنگر بنانے واسطے۔ جی، لنگر بنانے۔ زبردست ہو گیا۔ تے صبح نے لگے ہوئے یا؟ سر، کل آنے لگے ہیں، کل آنے۔ جی۔ جی، جی۔ تے کتنیاں بوریاں شوریاں لا چھڑیاں نے، کتنا آٹا لا چھڑے؟ 20 بوریاں، 20 بوریاں۔ 20 کلو دیاں 20 بوریاں؟ 20 نہیں، 40 بوریاں پھر 20، 20 کلو دیاں۔ اچھا، اچھا، اچھا۔ زبردست ہو گیا، ماشاءاللہ۔ اس نا مطلب ہے لنگر شنگر ہی خوب جڑا ہے۔ لنگر اساں گزار رہے ہیں جناب۔ زبردست ہو گیا۔ چلو جی، اللہ تعالیٰ تساں جزائے خیر دے۔ تے بھائی، تساں نا کیا حال ہے؟ ماڑا نام محمد نظارت ہے جی۔ تے کیا نام تساں نا؟ ماڑا نام محمد نظارت ہے تے میں لنگر پکانا دا آیا دیگاں۔ دیگاں شیگاں پکا رہے ہو؟ تے کتنیاں کی دیگاں شیگاں لگ گئیاں نے؟ انشاءاللہ کوئی 50، 30، 50 کی لگی رہی ہیں تے ہن پھر 40، 50 رہی گئیاں۔ اچھا، اچھا۔ مطلب خوب بنائی رہے ہو صبح نے؟ ہاں۔ مطلب سٹے نہیں تساں کیتی؟ لگے ہیں، لگے۔ کلے نے؟ زبردست ہو گیا، ماشاءاللہ جی۔ چلو جی، اساں وی انشاءاللہ ٹرائی کراں گے تساں نا لنگر۔ انشاءاللہ جی۔ تے باقی تساں کی چلو، اللہ تعالیٰ تساں کی۔ کیا اساں بس آئے ہاں۔ ہر سال سال اچھنے ہیں بابا جی نے دربار پر۔ ماشاءاللہ جی، زبردست ہو گیا بھائی، بہت شکریہ جی، جزاک اللہ۔ میلیاں شیلیاں دا وہ تے بندہ پتے اکثر غائب ہو جانا، مطلب کہ تھوڑا جہا بھی تساں ادھر ادھر ہو گئے تے بندے غائب ہو جانے۔ تے فائنلی اساں نال بھی یہ کم ہویا ہے۔ صحیح ہے۔ میں تھوڑا جہا دکاناں چوں باہر نکلیا تے اے جناب غائب۔ میں آکھیا تے بعد ہی لوڑنیاں لوڑنیاں تقریباً 1 گھنٹے بعد اساں نی ملاقات ہوئی ہے دوبارہ۔ تے کافی رش ہے اتھے۔ بندہ سمجھے کہ گماچ جائے تے پھر لبھنا مشکل ہے، کیونکہ اتھے سروس شروس بھی گھٹ ہی ہونی ہے۔ ہاں۔ کیا آخنے ہو؟ سروس بھی بند سی تے بڑیاں اوکھیاں ہو گئے، نہیں لوڑیا فائنلی۔ میں سوچا بھی نہ بندہ لب جائے۔ اوہی ہے نا، ہن میں سمجھیا کہ انہاں کی کسے چا کھڑیا تے اے سمجھنے کہ اس کی کسے چا کھڑیا۔ میں تو اعلان کرانے آیا پھر بھائی گمات گئے نے۔ دے کشمیر نے اونر۔ یہی گل ہے، بالکل زبردست ہو گیا۔ تے ہن کیا اساں لنگر شنگر کدوں نہیں لبنا پیا، کیا وجہ ہے؟ آ جو جی، ہن کدوں لنگر شنگر لوڑیے۔ تے 2، 3 گھنٹے ہو گئے لنگر شنگر بھی لوڑنے آوے۔ تے کسے پاسے نہیں لبنا پیا۔ چلو جی، آ جو ہن تکنے آں کیا سین ہے۔ پرلی سائیڈ بڑا زبردست لنگر دینے نے تے۔ اچھا۔ بابا عبدالرحمان سکھوال۔ ٹھیک ہو گیا۔ اس سائیڈ تے؟ اس سائیڈ تے بڑا زبردست ہے۔ تے زبردست ہو گیا انکل، ٹھیک ہے جی، جزاک اللہ۔ تکو جی ادھر شغل، تکو جی اے عوام نا حال ہے، اے تے کناتاں جیہڑیاں تروڑ کے اندر وڑ گئے نا۔ او تکو جی، گئی عوام۔ گئی عوام، گئی، گئی۔ اے کیا سین ہے اتھے؟ اے دیکھو جی، عوام کس طرح ہے۔ اے دیکھو جی۔ عوام جناب سارا کچھ تروڑ تراڑ کے تے اندر وڑ گئی ہے اے لنگر واسطے۔ ہن جناب پھر بند ہوئی ہے کنات۔